السلام عليكم ورحمة الله. اليوم عندنا لاكتيفيتي دي فارياسيون يعني الدعم السوتيان الصفحة 162 نبداو بجو ميفالي وبالضبط في الليكسيك نبداو بجو ميفالي complète chaque mot avec le préfixe ou le suffixe qui convient. كنا شفنا لو préfixe ou le suffixe شفناهم في الليكسيك. قلنا ان لو بريفيكس هما داك الحروف ديال الزياده اللي كنزيدوهم قبل لو غاديكال ولو سيفيكس هو داك الحروف اللي كنزيدوهم من بعد لو غاديكال. الوغ عطينا هنا دي فراز وخاصنا نعمروهم بسيفيكس ولا بريفيكس. غ هادو هما لي بريفيكس ولي سيفيكس اللي عطينا. غ اج مون ام دي سور سيون. Alors, le chauffeur démarre le bus car il est très froid. Le chauffeur démarre. Alors, Adjinaya redémarre. يعني نزيدو préfixe. Le chauffeur عاود démarre le bus autobus car il est très froid. لحقاش كاين البرد. Les poids lourds هما داك لي كاميو الكبار اللي كيكون فيهم الوزن الزائد. داكشي كنقولوا لي poids lourds. Avance difficile car il y a des côtes. Avance difficilement. Avance difficilement. كيزيدوا شويه لحقاش كاين كيزيدوا بصعوبه لحقاش عندهم البوا زايد. Il est possible de circuler à cause d'un embouteillage. Alors, il est possible de circuler. Il est impossible من المستحيل de circuler باش نسوقو à cause بسبب d'un embouteillage. l'embouteillage الزحام. l'embouteillage يعني الزحام في السير. il ne faut pas charger le car. le nombre de places est limité لحقاش العدد ديال البلايص محدودين. il ne faut pas surcharger يعني surcharger يعني فوق العدد المسموح به. surcharger le car. rouler lentement يعني نسوقو بشويه. rouler lentement car la circulation est intense. مفهوم؟ دوزو للتمرين دابا رقم 2. réécris chaque phrase en remplaçant le mot souligné par son synonyme. نعاودو نكتبوا هاد الجمل اللي عطاونا وغادي نعوضوا هاد الكلمه اللي مسطره بهاد السينونيم. السينونيم قلنا هو المرادف يعني كيكون عندهم لو ميم سونس. كلمات كيكون عندهم لو ميم سونس نفس المعنى. المرادفات اللي عاطينا انتردي ممنوع، انديسبونسابل اللي هي ضروري، جولي اللي هي جميل، لو تراجي الممر. مفهوم؟ alors l'oncle de Salim عم سليم a une belle voiture. عنده واحد لا فواتور بيل جميله. شكون هما اللي قلنا جميل؟ هي très bien هي جولي. alors غندير l'oncle de سليم لما نعاود a une jolie voiture. نتوما تعاودوا الجمله كامله. مفهوم؟ a une jolie voiture. ندوزو للثانيه. ils ont perdu beaucoup de temps. ضيعوا بزاف ديال الوقت car لان ils ont choisi l'itinéraire le plus long. لحقاش اختاروا الممر اللي طويل. شنو قلنا الممر اللي هو très bien le trajet. alors le trajet وعاودوا الجمله نتوما عوضوا هاد l'itinéraire ب le trajet. c'est il est défendé ممنوع de doubler اننا ندوبلو en troisième position. ملي كنكونوا دايرين troisième position شنو ممنوع؟ شنو قلنا قبيله؟ انها هي interdit. alors il est interdit. هاد défendé نعوضوها interdit. clair. alors D il est nécessaire من المهم ولا من الضروري de porter un casque. نديرو كاسك quand on roule en moto. من كنكونوا كنسوقوا شنو كنسوقوا لو موطو. alors nécessaire باش نعوضوها غادي نعوضوها ب indispensable اللي هي ضروري. il est indispensable.
نكملوا الجملة. Il est indispensable de porter un casque quand on roule à moto. Bien. دابا ندوزو la troisième question. Voilà. Complète يعني أكمل avec des mots de كلمات dérivés de ce entre parenthèses. يعني هاد الكلمات اللي عندنا هنا entre parenthèses غادي نكملوهم غالبا غادي نزيدوهم ان سيفيكس. نبداو لي بيتون ترافيرس. لي بيتون الراجلين ترافيرس كيقطعوا لا شوسي. كيفاش كيقطعوا هاد لا شوسي الطريق؟ كيقطعوها لونتومون يعني بشويه لونتومون. بيان هاد لون زدناها لونتومون اومو باش ولات لونتومون. لو جوندارم جدارمي ابليك كيطبق لو ريغل يعني القانون. يعني هنايا لو ريغلومون voilà le règlement. c'est un panneau هاد البلاكه d'interdire ديال المنع دو ستاسيوني ديال المنع انك تستاسيوني تما ولا توقف تما. d'interdire غنديرو هي المنع ردوها interdiction. هو المنع interdiction. c'est un panneau d'interdiction. alors attention on dit que Prudence est mère de sécurité ou la sûreté الأمن la sûreté. bien دابا ندوزو la question numéro 4. classe les mots suivants par couple de synonymes. غادي نكلاسيو هاد لي مو هادو par couple synonyme يعني نقلبوا كل كلمه نقلبوا على المرادف ديالها. هنايا كاينه الكلمه وكاين حتى المرادف ديالها. نشرحوا الكلمات ومن بعد نبداو وحده وحده. بانو هي بلاكه، اوتوريزي مسموح، فيكول عربه، فيتيس سرعه، بيرميتر هي مسموح، اونغا عربه، بونكارت هي بانو هي يعني بلاكه، رابيديتي هي السرعه. نبداو بالكلمه الاولى اللي هي بانو. الوغ سينونيم ديالها هو بونكارت. نبداو بالثانيه هي اوتوريزي يعني مسموح. اوتوريزي فين هو الكوبل ديالها ولا سينونيم ديالها؟ اوتوريزي سي بيرميتر. درنا الاولى. الثانيه ندوزو لثالثه فيكول عربه. فيكول نقدروا نقولوا على فواتور، نقدروا فيكول عربه هي هنايا هي اونغا. فيتيس سرعه هي لا رابيديتي. فوالا. الوغ هذا هو الصفحه الاولى في ليفالياسيون اي ريميدياسيون. في الفيديوهات الجايين غادي يكونوا تكميله لهذا الاسبوع هذا في ليفالياسيون اي ريميدياسيون.